ڪمدار. جي ڀوتار. هي ٻنيون جيڪي آهن نه. هائو. هاڻي وٽ اچي ويون آهن. ها وٽ آهن ڀوتار. ها. ها بس جيڪو تو ٻج آندو آهي نه هرٻي وارو. ها ها. بس پوکيونس ٿا. اڇا. ها. توکي خبر آهي هڪڙي ڳالهه توکي ٻڌايان. جي. هي ٻني پرسال لٿي هئي 300 مڻ. 300 مڻ. هينئر توکي خبر آهي هينئر هن ٻني جي گهڻي ايوريج آئي آهي. ها. 500 مڻ لٿي آهي. شڪر الحمد الله. مار ريٽ هئي ڪون. ها ريٽ ڪون هو ڀوتار. ريٽ صفا ڪون هو. ها يار ريٽ ته ماري وڌو ادا. ڇا ڪجي ڪنهن کي دانهن ڏجي. جيڪو تو ٻج ۽ ڀاڻ کيا. ها. سو مون کي ٻڌن ٿا. ڇو؟ آئون جڏهن مان دڪان تي چڙهان ٿو چوان بابا ويچارو رستو ويل ڪمدار کي. ها. ها. تو خير کڻي منهنجي حامي ڀر في الحال. ها بابا هاڻي جي چئي ٿي ڪريون. هي ڪهڙا رسا وڌا اٿئي؟ اي بابا هارين جا ڪم آهن. ڀوتار جي روٽن ٿا هن ۾ روٽون ٻريو. اصل زمانو اصل زمانو هو. زمانو ڀوتار هو. قسم آ. هينئر مڙئي اڪيلا پيا کائن ماڻهو. هي لٺ مون آهي نه لٺ. ها. اي مڙئي لٺ نه سمجهه. اڇا. هي سڀ ڪليشن اٿئي. ڇو گولي ڪٿان پوندي آ؟ گولي جو سوال ڪونهي. پوء؟ جڏهن ٻيلي ۾ آيس. ها. پوء ته شينهن اڳيان پهي ته اڳيان ڦري آيو. توکي؟ ها. هي سامهون؟ سامهون. پوء شينهن سان منهنجو مقابلو ٿي ويو. پوء هن سان ڊوڙائي ڊوڙائي هن سان ماريومانس. ماري ڇڏيس؟ پٽي تي ماريومانس. هن لٺ سان؟ هي لٺ. شينهن وڏو قهر شينهن. وڏو قهر شينهن. ڪيئن ڀتار؟ ڀتار بس ٺهيو. تنهنجي هڪڙي سگهي ڪونهي ڇا چوان توکي. بس سگهي هجي کڻي نه هجي. اعتبار ڪندي اها ڳالهه اٿئي. ائين رکي ڇڏيندين. ها ها. واه واه. بس رک مولا تي پر هاڻي ڳالهه ٻڌئي. هائو. هلون ايترو ڪونه ٿا ماشاء الله جاگير گهميا آهيون. هائو. ته ٽنگون منهنجون پيون آهن ٿڪي. ها ٺيڪ آ. سو هاڻي هتي ڪجهه ريسٽ ڪريون. هائو. پوء وري اڳيان ٿا هلون. ها بابا ويو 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 ويو. الله هي هتي ٺاهي ڇڏ نه ته ماڻهو ويهي. نه ڀوتار ٽوال وڇائي ڏين ٽوال. نه بابا مهرباني. ها. هائو هائو. ٺيڪ آ. ٺيڪ آ الله خير ڪندو. ها. هڪڙي منهنجي صلاح وٺي ته ساڄن ريٽ ڪونه ٿيا. جي. هرٻن جا به ٿين کڻي نه ٿين. ها. هن پاسي کڻي پاڻ سائيڪلون پوکيون. ها. پريان کڻي سائيڪل موٽر پوکيون. ها ٺيڪ آ. ائين ريٽ ته سٺا آهن. نه ريٽ سٺا آهن. سائيڪل موٽر مهانگي آ. مهانگي آ؟ مهانگي. ڳالهه ٻڌ مون کي هاڻي ڪو به کٽڪو ڪونهي. هائو. هاڻي پهرين آئون ٿورو ڊپ ڪندو هوس زمينن تي ايندو هوس نه. هائو. پر هاڻي تو جهڙو بهادر ڪمدار مون کي الله ڏياريو آهي جو تو هن لٺ سان شينهن ماريو آهي. مون کي لٺ تي پتا. بس مون کي هاڻي ڪنهن ڳالهه جو کٽڪو ڪونهي. ها لٺ آ. صفا. ٻڌ او هو همراهه ڊوڙندو اچي ڏس. ها يار ڊوڙندو اچي. الله خير ڪري. اي سڃاڻين ٿو؟ ڇورو کمون ته ڪونهي؟ کمون آ يا رمون آ پر يا هن مان هڪڙو آهي. بابا ڇا ٿيو؟ ڳالهه ٻڌي اٿئي؟ الائي ڪهڙي؟ هو پريون ڳوٺ ڏٺو اٿئي؟ ها ها هو پاري ٻني کان پريان جيڪو ويٺو آهي. اهو ها جتي همراهه هڪڙو ڇتو جو آ. ها ها اهو بابا ماڻهن کي ماري ڪتا سڀ ماري کائي ويو ليو هي ڀڳو آ هيڏانهن. هيڏانهن اسان واري ها خيال ڪري ويهه متان تو واري ڪمدار جا به هٿ نصيب نه ٿيندئي. بدلا ڀڄي جان ڇڏايو ڀڄو. بچايو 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 اباڻي اباڻي بچايو اسان کي بچايو ابا. اڙي گهوڙاڙي جيڪا ڀڄي پيو وري اهو پيو اچي. گهوڙاڙي ڀڄ. ڀڄو هاڻي ڀڄو. ها ڀوتار ڀوتار هو ته پريان ڏس پوء هن ڇت کي کڻيو اچن جيڪو نه همراهه پاڻ ٻڌايو اهو کڻيو پيا اچن همراهه به اهو اڳ ۾ پيو اچيس. ته ٻڌ ڪو مسئلو ئي ڪونهي ڀلي اچي تو شينهن ماريو تو وٽ اهڙو ڌوڪو لڳو ڊپ ڇا جو. ڀوتار مون شينهن ماريو خواب ۾ مون ڪڏهن ٻليء جو ٻچو ڪونه ماريو آ. ڀوتار سر بچائڻ سنت اٿئي پاڻ هلون ٿا. تون وڃين ٿو. او.